السلام عليكم. اليوم نروح الولاية تاع الواد لنعرفكم على هذا المنتجع السياحي الرائع الذي تم إنجازه مؤخرا في بلدية قمار، إذا بولاية واد سوف، و يعني يشبه منتجع الغزالة الذهبية بواد سوف لكن بحجم أقل، لكن عنده كما نقولوا حنا الشارم ديالو. ونترككم تتعرفون على هذا المرفق السياحي الجديد في ولايه اذا الواد سوف. نترككم تتابعون والسلام عليكم. C'est mieux qu'à Dubaï. J'ai découvert cet endroit qui est magnifique. Il est ensoleillé, les gens attentionnés, on est très bien reçus. Et moi, je suis très étonnée d'avoir cette qualité de réception dans cet endroit de l'Algérie que je ne connaissais pas.